وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ حضرت مولانا شریف صاحب، شاید آ یک سوالے دیم داتا کہ ابراہیم علیہ السلام باروا کہ اللہ تعالی فرمائتا، وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ، کہ اللہ تعالی ابراہیم علیہ السلام امتحان یا آزمائش گتا چند ٹوک لافا، گڑا ابراہیم علیہ السلام ہما کل ٹوک پورا کدگاں۔ تو اشی چی مطلب ہے؟ ہما ٹوک تا ما شوئے سوال اندرا شو ہمیں پولکا کہ ہما تا ٹوکاں کہ اللہ تعالی آہیں آ ٹوکانی امتحان گپتا ابراہیم علیہ السلام آجا، گڑا ابراہیم علیہ السلام ہما ٹوک پورا کدگاں، ہما امتحان پاس بیتا، ہمیں چے چے ٹوک داں۔ تو اے سلسلہ عرض ایشیں کہ ہما آیت کہ سورۃ البقرہ آیت نمبر 124 لافات کی ہے، آ آیت اے رنگ ہے۔ أعوذ بالله من الشيطان الرجيم. وإذ ابتلى إبراهيم ربه بكلمات فأتمهن. قال إني جاعلك للناس إماما. قال ومن ذريتي. قال لا ينال عهدي الظالمين. اے آیت اندرا اللہ تعالی فرمائتا، اے مئی حبیب، اے محمد صلی اللہ علیہ وسلم، یاد کا ہما وقتا کہ اللہ تعالی ابراہیم علیہ السلام ءِ کڑدے ٹوک باروا آزمائش گپتہ، امتحان گپتہ۔ تہ اگاں اللہ تعالی فرمائتہ کہ انی جاعلک للناس اماما، اے ابراہیم علیہ السلام، من ترا مردمانی پیشوا و مردمانی امام کنگایاں۔ قال ومن ذریتی، ابراہیم علیہ السلام فرمائتا کہ مئی نسلاں، مئی اولاداں دے ہمے رنگا امام کاں، چوکہ منا امام کنگائے، ہمے رنگا پیشوا کاں، چوکہ منا پیشوا کنگائے۔ قال لا ينال عهد الظالمين، قال لا ينال عهد الظالمين۔ اللہ تعالی فرمائتا کہ مئی وعدہ گون تئیں کہ من ترا امام کناں، پیشوا کناں، باقی ظالماں گوں مئی کوئی وعدہ نیستیں۔ ظالماں گوں مئی کوئی وعدہ نیستیں کہ من آہاں دے امام کناں، آہاں دے مقتدا کناں۔ اگر کہ تئی اولاد جوائیں بیتگاں تہ ہماہاں من امام کناں، اگر کہ ظالم بیتگاں تہ نہ کناں۔ تہ ایدا اتکی ایں اشی شرح لافا، آیت شرح لافا، اے جزاء ما فعل۔ یعنی اللہ تعالی فرمائتا ابراہیم علیہ السلام تاکہ ہمے امتحاناں، ہمے آزمائشاں کامیاب بیتگئے، تہ نی مئی طرفا جو بدلہ ہمیشیں کہ من ترا مردمانی امام کنگایاں۔ جعله الله للناس قدوة إماما يقتدى به۔ تو گڑا اللہ تعالی ہمے امتحان لافا پاس بیگ وجہ آجا ابراہیم علیہ السلام آرا مردمانی واسطہ پہ یک نمونہ کدو، امام کدو، دنیا اندرا دیم داتا۔ اخبر انه سيكون من ذريته ظالمون۔ گڑا اللہ تعالی حال داتا کہ تئی اولاد لافا کڑدے کڑدے مردم ظالم ادبیہ۔ وانه لا ينالهم عهد الله ولا يكونون ائمة۔ تو اللہ تعالی فرمائتا، ہما کہ ظالم بیتگاں، ہماہاں گوں مئی وعدہ دے نیستیں، نئے کہ ہماہاں ما پیشوا کناں، نئے ہماہاں ما امام کناں، ولا يقتدى بهم، نئے کہ آ ہمے قابل بیاں کہ مردم آہانی امامتا قبول کناں، مردم آہانی پیرویا کناں، آ ہمے قابل نویاں۔ کسے ظالم دے بیاں، تہ چوکہ مثلاً بنی اسرائیل کہ استیں آں دے ابراہیم علیہ السلام نسل تہ استاں، پر آں غیر مسلم بیتگاں، نبی صلی اللہ علیہ وسلم سرا ایمان نیارتش، ظالم بیتگاں، کافر بیتگاں، مشرک بیتگاں۔ تنی بنی اسرائیل آرتہ ہمے وعدہ، اللہ تعالی ہمے وعدہ نہ گو بنی اسرائیل آ کہ ما شوار دے امام کناں، شوار دے پیشوا کناں۔ تہ اشی مطلب ہمیش کہ پیشوا صرف ہما بیاں اللہ طرفا جا کہ ہما ظالم مبیاں، نیکیں انسان بیاں۔ تہ اے آیت مطلب ہمیش انت۔ باقی آتکگوں ہمے ٹوکانی چکا کہ ہما چے شیاں کہ اللہ تعالی ابراہیم علیہ السلام امتحان گتا ہماہانی باروا۔ تا ایدا یک حدیث آتکئی ہیں، کئی طرفا ابن کثیر آ وتی تفسیر اندرا اے حدیث آڑتا، ہمیں آیت شعرا ابن کثیر، امام ابن کثیر رحمت اللہ علیہ، اے حدیث آڑتا وتی تفسیر اندرا۔ عن ابن عباس، حضرت عبداللہ بن عباس فرمائنگے، انه كان يقول في هذه الآية، کہ ابن عباس رضی اللہ عنہما اے آیت تفسیر ما گوشت، پچے کہ ابن عباس کہ استن تا آ تا رئیس المفسرین، آ کل مفسراں جا اعلی مفسرین قرآن مجید ہے، تو ہمیں مفسر عبداللہ بن عباس رضی اللہ عنہما فرمائنگے کہ وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ، کہ اللہ تعالی ابراہیم علیہ السلام آزمائش گپتا کڑدے ٹوکانی چکا، گڑا ہما ٹوک ابراہیم علیہ السلام پورا کتگاں۔ قال ست فی الانسان، تا ابن عباس فرمانے کہ شش شیاں انسان اندرا کہ ہماہانی اللہ تعالی ابراہیم علیہ السلام آج امتحان گتا۔ و اربع فی المشاعر، گڑ تو چار شیاں حج اعمال، ہما حج افعال و اعمال کہ استاں، آہانی تعلق گوں حجا۔ ہمیں ٹوٹل 10 ٹوک بیگاں، شش ٹوک انسان آ گوں تعلقیں، ہماہانی دے اللہ تعالی ابراہیم علیہ السلام آجا امتحان گتا، چار ٹوک حج آ گوں تعلقیں، ہماہانی دے اللہ تعالی ابراہیم علیہ السلام آجا امتحان گتا۔ فاما التی فی الانسان، باقی ہما شے کہ انسان اندر آیاں کہ ہماہانی امتحان گتا اللہ تعالی ابراہیم علیہ السلام آجا، آہاں جا یک نمبر حلق العانہ، زیر ناف پٹ کہ استاں، یعنی نافگ شیری وٹا ہما پٹ کہ استاں، ہما گرگیاں، ہما ساگیاں، یکے تہ ہمے آزمائش گتا اللہ تعالی ابراہیم علیہ السلام ء کہ حکم فرمائیتے کہ ہمے پٹ ترا ساگیاں، تہ ابراہیم علیہ السلام ء ہمے ٹوک پورا کتا، ہمے ٹوک چکا عمل کتی۔ و نتف الابط، باقی بغل شیری پٹ کہ استاں، آہانی دے کشگ یا گڑا آہانی ساگ، اے حکم آتکہ ابراہیم علیہ السلام ء پلوا اللہ تعالی طرفا جا، تہ اے حکم دے پورا کتی، اے بیتگاں دو شے۔ سیمی شے ہمیشہ والختان کہ حکم آتکہ اللہ وٹا جا تھور کنگے۔ تہ ابراہیم علیہ السلام ء ہمے ٹوک چکا دے عمل کتا، ہمے ٹوک دے پورا کتی۔ وقص الشارب، چہ یعنی بروتانی کساں کنگ، کٹگ یا بروتانی ساگ، اے دے اللہ تعالی طرفا جو حکم آتکہ ابراہیم علیہ السلام ء اے ٹوک دے پورا کتا۔ والسواک، گڑا اللہ تعالی ابراہیم علیہ السلام ء را ڈندن کنگ حکم کتا، ابراہیم علیہ السلام ء اے دے پورا کتا۔ اے بیتگاں پنچ شے۔ و غسل یوم الجمعۃ، جمعہ روشا جان شودگئے۔ تہ اے حکم اللہ تعالی فرمائتا ابراہیم علیہ السلام ء را، تہ ابراہیم علیہ السلام ء ہمے حکم دے پورا کتا۔ اے شش شے تعلق انسان جسم ء گوں، انسان جان ء گوں، اے ششیں شے اللہ تعالی حکم بیتہ، گڑا ابراہیم علیہ السلام ء ہمے ٹوکاں پورا کتا، ہمے ٹوکاں چکا عمل کتی۔ والاربعۃ التی فی المشاعر، ہما چار شے کہ حجا گوں وابستہ آں، ہمیشہ کہ نمبر 1 الطواف، کہ بیت اللہ طواف کنگی۔ اللہ حکم آتکہ تہ ابراہیم علیہ السلام ء ہمے حکم پورا کتا، بیت اللہ طواف کتی۔ دومی نمبر ء والسعی بین الصفا والمروہ، کہ صفا ء مروہ نیاما سعی کنگ، ہمے نیاما جزگ و ہمے نیاما رمبگ۔ تو ہمے حکم دے اللہ وٹا جاتکہ تہ ابراہیم علیہ السلام ء اے حکم دے پورا کتا۔ نمبر 3، و رمی الجمار، ہمے جمرات کہ استاں، آ مردم شیطان کنتش، آہاں را کوہانی جنگ ء حکم آتکہ کہ شیطان ء را کوہاں جا ہمودا منا مہ۔ تہ ابراہیم علیہ السلام ء اللہ تعالی ہمے حکم دے پورا کتا۔ چارمی نمبر ء والافاضہ، کہ طواف الافاضہ، کہ چہ آجا حج آجا رندا حج آخری رکن کہ استیں طواف الافاضہ، کہ چو کہ عرفات دے پورا کھدی، منا دے پورا کھدی، تنی ید کہ طواف کنگی، طواف الافاضہ، تو ہمے طواف دے ابراہیم علیہ السلام آ کھدا، چو کہ اللہ حکم آتکا۔ اے بیتگاں چار شے حج متعلقہ، شش شے انسان جند باروا۔ ہمے دھیں شے ابراہیم علیہ السلام آ پورا کھدگاں۔ اے عبداللہ بن عباس روایت ہم آتکئی ہیں۔ اے روایت تفسیر ابن کثیر اندر ہیں۔ تا ابراہیم علیہ السلام خاص طور ہمیں طور سلسلہ ما کہ اللہ حکم آتکا، تا اے باروا حدیث آتکی ہیں صحیح بخاری اندرا، حدیث نمبر 3356۔ ادا آتکی، عن ابی ہریرہ رضی اللہ عنہ قال، حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ فرمائنگے، قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا، اختتن ابراہیم علیہ السلام وهو ابن 80 سنة، کہ ابراہیم علیہ السلام ہما وقتا کہ طور کھدا، آ ٹیما ابراہیم علیہ السلام عمر 80 سال۔ یعنی 80 سال جو پیشا حکم نیاتکی ہے، چو کہ ابراہیم علیہ السلام پیر بیتہ، عمر 80 سال بیتہ، گڈا اللہ وٹا جو حکم آتکا کہ طورا کن، گڈا ابراہیم علیہ السلام ہمے عمر ہا ودارا طورائتا۔ گڑ تو دومی حدیث ہے، اے حدیث کہ استیں تہ آتکی ہیں کتاب ابن عساکر کتاب ہیں۔ ابن عساکر کتاب نام تاریخ دمشق، اشی اندرا یک حدیث آتکی ہیں، ہمیں کتاب ہے جلد نمبر 6، صفحہ نمبر 201۔ ادا آتکی ہیں کہ عن ابی ہریرہ رضی اللہ عنہ عن رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ فرمانے ہیں کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا، قال، كان أول من اختتن هو ابراہیم، کہ دنیا اندرا سری شخص، سری مردم ہماہی یا کہ طور کھدا ہما ابراہیم علیہ السلام ہے۔ یعنی ابراہیم علیہ السلام آج پیشا، پیشی شریعت آئی اندرا طور نیا۔ آدم علیہ السلام شریعت اندرا طور حکم نیا، نوح علیہ السلام شریعت اندرا طور حکم نیا۔ ہمیں دا پیشی ہرچی کہ نبی اساں آہانی شریعتانی اندرا طور حکم نیاتکی ہے۔ تو ہما امتیاں دے طور نگوث، پیشی نبیاں دے طور نگوث۔ آہاں را طور حکم اللہ وٹاج نیاتکی ہے۔ آہانی شریعت اندرا ہمیں حکم نیا۔ اولی شخص ہیں کہ طور آئیں تی ودارا او آہی یار طور حکم بیتا، آ ابراہیم علیہ السلام ہے۔ تا طور کہ استیں تا ابراہیم علیہ السلام آج شروع بیتا، گڑا نبی صلی اللہ علیہ وسلم اشی یار جاری فرمائتا، سنت قرار داتی، بلکہ سنت آج زیادہ فرض واجب درجہ قرار داتا نبی صلی اللہ علیہ وسلم اے شیار مسلمانانی واسطہ پہ۔ تا طور کنگ ضروری ہیں، خاص طور مرداں را۔ اے ابراہیم علیہ السلام ملت دے استیں اور نبی صلی اللہ علیہ وسلم سنت دے استیں۔ ہر مسلمان را، مرد را واجب ہیں، فرض ہیں، ضروری ہیں کہ ودارا طورائنی بوجرائیا۔ لیکن ضعیفانی باروا دے منع نہ، تورگ اجازت ہیں، بلکہ مستحب ہیں، یعنی یک جوائیں عملے۔ اگر ضعیف آدے کہ تورا کنا، تو ہمیں دے یک پسندیدہ عملے کہ اسلام ہمیں عملا را پسند کدا۔ باقی حکم نہ داتی چوکہ مرداں را حکم ہے، ہمرگا ضعیفاں را حکم نہ، لیکن ضعیفانی واسطہ پہ جائز دے استیں و پسند عملے دے استیں۔ اے باروا یک حدیث آتکی ہیں، ابو داود حدیث ہیں، حدیث نمبر 5211۔ اے حدیث اندر آتکی ہیں کہ عن ام عطیہ نسیبہ بنت کعب، اے کہ استیں تے یک صحابی ہیں ضعیفہ ہے، اشی لقب ہیں ام عطیہ، اشی نام نسیبہ بنت کعب۔ اے گوشگیں کہ ان امرأة كانت بالمدینہ، کہ مدینہ یک ضعیفہ مائی است، ہماہیا ضعیفہ تورتا۔ ہما مائی کہ استیں تھوروے، چونکہ مئے اے معاشرہ اندرا لنگیانیاں دیری زائفہ تھوڑتاں۔ تہ ہمودا مدینہ دے ہمرگیں کہ مائی است، ہمائی زائفہ تھوڑتاں۔ اے مثال اسلام آ جو پیشا ہمے سلسلہ شروع کریے، گڑا پدا اسلام زمانہ آتکا تو ہما زائفہ چکرے نبی صلی اللہ علیہ وسلم دیثہ۔ ہما تھورو مائی کہ دیثہ نبی صلی اللہ علیہ وسلم، فقال لها النبي صلى الله عليه وسلم، تو نبی صلی اللہ علیہ وسلم ہما مائی آر فرمائتا، لا تنهكي فإن ذلك أحظى للمرأة وأحب إلى البعل۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا، تا کہ تھورا کنگا نا، گڑے یبارگی برو چٹ مگا، یبارگی ہما ہند کہ برگی، ہما پوست کہ برگی، ہمائی یا پورا یا بر نا، ہنچو کمبڑویں ٹکرے یا کمبڑویں چلے ہمائی یا بر۔ پچے کہ پورا یا بری نا، ہمے زائفہ واسطہ پہ زیادہ لذت باعث ایں۔ أحظى للمرأة، زائفہ را لذت ہدیں حاصل بی کہ ہمے پورا یا برثی یا نہ۔ وأحب إلى البعل، گر تو مرد واسطہ دے پہ پسندیدہ ہمیشیں کہ ہمے برگ والائیں پوست پورا یا گار موی۔ تہ مردا دے پہ ہمے بہتریں، زائفہ دے پہ۔ تھورا دے نبی صلی اللہ علیہ وسلم منے نہ فرمائتا۔ ہمے مائی آر اینگا نوشتی کہ تہ پچے زائفاں تھورگا ہمے تھورا بند کن، بلکہ اجازت داتی کہ تھورش تہ صحیح، پر ہما دنگ چکا، یعنی ہما ہند کہ برگی، ہما پوست کہ برگی، ہماہی یا پورا یا برنا، ہماہی گپلے بر، کمڑویں حصہ ہے۔ تہ اے حدیث الفاظاں، حدیث اندرا ہمرگا آتکا کہ زائفہ را نبی صلی اللہ علیہ وسلم تھور اجازت داتا۔ دیما اے حدیث شرح لافا آتکا، وختان الإناث، زائفانی، مادگینانی تھورگ ہمرگیں، هو قطع جلدة فوق محل الإيلاج، کہ ہما جماع کنگ ہندا جا کمڑو برزی وٹا یکے ہمرگیں پوستے استیں، ہما برگی، تشبه عرف الديك، کہ ہما پوستا را بانگو تاج گاڑیں۔ تہ اے تشریح آتکا کہ ہمے حصہ را کہ بانگو پوست گاڑیں، ہما برگی، بانگو چی تاج گاڑنی۔ ہما یار کہ بانگو تاج گاڑیں، ہما برگی، لیکن ہما نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ ہمشی پورا یا پاڑا جو برنا، ہنچو ہمشی سگرا کمڑو بر۔ تہ ہمے رنگا زائفہ تھور دے حدیث اندرا آتکئی ایں۔ باقی نی مئے بلوچ معاشرہ اندرا غلطیں رسم گوشاں ہما زائفہ کہ تھورتے یا نہ تہ ہماہی بالتگیں آس دے حرامیں، ہما مالا دے تکبیرہ داتا نگنت۔ لیکن حقیقت ہمیشہ کہ ہمرگیں کوئی مسئلہ نیستیں۔ ہما زائفہ کہ تھورتے یا نہ، سنت کھدی یا نہ، آہاں را او سنت کھدگیں زائفاں را شرعی اعتبارا دوئیناں را کوئی فرق نیستیں۔ صرف ہماہی یا کہ سنت کنائیں تہ آہی یا بہتر کھدا، ہماہی یا کہ نہ کنائیں تہ آہی یا بہتر نہ کھدا۔ لیکن ہمے رنگیں کوئی فرق نیستیں۔ زائفہ مالا کہ ضرورت وقتا تکبیرہ دا حلال کنتی تہ بالکل زائفہ حلال کھدگیں مال دے حلالیں، زائفہ بالتگیں آس دے حلالیں، ہمے رنگیں کوئی فرق شریعت اندرا نیاتکئی ایں۔ باقی مسئلہ ایش کہ کسے علماء کہ استیں محققین، آہاں تحقیق کھدا کہ ابراہیم علیہ السلام باروا اللہ تعالی فرمائتا کہ وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمُ رَبَّهُ، کہ ابراہیم علیہ السلام آزمودہ گتا اللہ تعالی کڑدے ٹوک چکا۔ تو ہمے ٹوک اے ذکر قرآن مجید اندر آتکا، تو ظاہر ہے کہ ہمے کوئی عظیم امتحان بیاں، ہمے کوئی مزہ امتحان بیاں۔ باقی نی اے نافگ شعر، ہمے پٹانی ساگ، ہمے کوئی ہمرگیں امتحانے کہ ہمشی آتا عام مردم دے پورا کھدا کنا۔ گڑ تو ہمے کہ بغل پٹانی چے کنگ، کشگ یا ساگ، ہمیشی آتا ہر مردم کھدا کنت، ہمے کوئی مزہ امتحانے تہ نہ۔ تھورا دے ناچکیں پوستے برگی، ہمے کوئی اینگیں ڈکیں امتحانے تہ نہ، ہمیشی آتا ہر کس کھدا کنت۔ ودی چیانی، بروتانی ساگ یا گونڈ کنگ، ہمیشی آ دے ہر مردم کھدا کنت، ہمے کوئی مزہ امتحانے نہ۔ مسواک کنگ، ڈندڑ جنگ، ہمیشی آ دے ہر مردم کھدا کنت۔ گڑ تو جمعہ روش جان شودگ دے اے کوئی مزہ امتحانے نہ۔ گڑ تو کہ استیں تہ طواف کنگ اید کوئی ہمکر مزائیں ڈکیں کارے، مزائیں امتحانے نہ۔ صفا مروہ نیاما سعی کنگ اید ہمرگیں ڈکیں کارے نہ کہ اے مزائیں امتحانے۔ شیطان ءَ را کوہانی جنگ اید کوئی اکریں مزائیں امتحانے نہ کہ آہی ءِ ذکر باقاعدہ قرآن مجید اندرا بے۔ طواف الافاضہ دے ہمکر مزائیں شے نہ کہ آہی ءِ باقاعدہ پچار بی کہ مزائیں امتحانے بیتہ۔ تہ ہمے سلسلہ ما کسے علماء تحقیق کتہ کہ ہما شے ہمے نیاں بلکہ دومی آں، ہما کوئی عظیم شے بیاں، ہمے وجہات اللہ تعالی خاص طور ابراہیم علیہ السلام ءِ کردار بیان فرمائتہ۔ تہ علماء کرام فرمائتہ کہ ہما شیانی کہ ڈکیاں شے اتاں، حداش دیما ڈکیاں شے اتاں، واقعی ہما امتحاناں صرف ابراہیم علیہ السلام پورا بیتہ، دومی ہر مردم کار نہ۔ آ امتحان یکے تہ ہمیش ایں کہ چو کہ سورۃ الانبیاء آیت نمبر 39 لافا آتکی ایں، قالوا حرقوه وانصروا آلهتكم إن كنتم فاعلين۔ کافراں گوشتہ، نمرود لشکرا گوشتہ، نمرود پارٹیا گوشتہ کہ ابراہیم علیہ السلام آس اندرا شوشے۔ تنی ہمے جائی مزائیں امتحانے، گڑا ہمے امتحانا ابراہیم علیہ السلام پاس بیتہ۔ چوکہ آڑتو آسا چگل دے اتاں، تی تیاری آ کدی اتاں، جبرائیل علیہ السلام آتکہ کہ اے ابراہیم، کوئی حکم استیں تہ منا حالا دے، من حاضر بیتگاں، آتکو تئی خدمتا، ہر مدد تے استیں من حاضراں۔ تہ ابراہیم علیہ السلام فرمائتہ، اما الیک فلا، گوں تہ مئی کوئی درخواست نیستیں، کوئی حاجت نیستیں، کوئی وڑ تہ مئی کار نیستیں۔ مئی کار صرف کئی گریں، حسبی اللہ، کہ اللہ پر من پکوڑیں۔ مئی کاراں کلاں اللہ کنت۔ اے جبرائیل، تئی شکریہ، تہ پیشکش کتا، منا گوں تہ کوئی کار نیستیں۔ تہ ہمودا ابراہیم علیہ السلام آ ہمے آس اندر روگ قبول کھدا، تہ ہمے صبریں امتحانے، ہمشی ءَ ہر مردم کھدا دچینگ انت۔ یکے تہ اللہ تعالی ابراہیم علیہ السلام ہمے امتحان گتا۔ دومی ہمیش کہ امرہ اللہ بالہجرۃ وترک الوطن۔ گڑا اللہ تعالی حکم کھدا ابراہیم علیہ السلام آرا کہ اے ابراہیم علیہ السلام، نی ودی وطن ءَ، عراق ملک ءَ، بابل علاقہ، ودا کہ نمرود نشتی ہے، تئی اصلی وطن تہ ہمیش ایں، پر نی مئی حکم ہے کہ وطن ءَ بل، نی در کو برہ، نی ہجرت ءَ کن۔ وطن ءَ الگ ہمے دے باز ڈکیں شے، ہر مردم ہمرگا سہولت ءَ گوں ودی وطن ءَ اشتہ نہ کنت۔ ابراہیم علیہ السلام ءَ ہمے حکم ءَ رد لبیک کھدو، اللہ حکم ءَ گوں ودی وطن اشتو، آتکو شام ملکا، یا ہندے ءَ نشتہ، ہما ہند ءِ نام الحلب۔ تہ حلب عربی زبان لافا گوشن شیر دوشگ، مالائیں شیر دوشگار گوشن حلب۔ تہ ابراہیم علیہ السلام ہمیدا آتکو نشتہ، گڑا ودی مالائیں شیر دوشتنتی، ہمے وجہ ہمے ہند ءِ نام بیتہ الحلب۔ تہ اے بیتہ دومی امتحان کہ ہجرت کھدی ودی وطن اشتئی اللہ دین خاطرا۔ سیمی امتحان ہمیش ایں کہ چوکہ سورت ابراہیم آیت نمبر 37 لافا آتکہ، ربنا إني أسكنت من ذريتي بواد غير ذي زرع عند بيتك المحرم، کہ اللہ حکم فرمائتا، اے ابراہیم، ودی ہمے بوجلائیں چکا، ودی لوگیا اسماعیلا و بی بی ہاجرا، اے دوئیناں زیر و بر ہندیا بل۔ گڑا ابراہیم علیہ السلام در کتہ، کتو ہیل بیتہ کہ اللہ حکم کئے کنی ہمیدا بلش۔ تہ اللہ تعالی حکم نیاتکہ۔ چو کہ ابراہیم علیہ السلام شدو مکہ مکرمہ پجدا، تہ گڑا اللہ حکم آتکہ کنی ہمیدا بلش۔ تہ ہمے ہند کہ استہ مکہ والائیں ہند باروا اللہ تعالی فرمائتہ کہ ابراہیم علیہ السلام آ گڑا دعا لوٹتہ۔ اے اللہ، نی تئی حکم تہ بیتہ کہ من ودی بچا ودی لوگیا ہمیدا بلاں، پر اے مئے رب، انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع، من ہمیرگے ہندے آ ودی چک تئی حکما گوں اشتگاں کہ اودا کوئی پیداوار نیستیں، اودا کوئی گزارا ذریعہ نیستیں۔ بالکل یا اللہ، بریں ہشکیں ہندے، من وتی چک ہمیدا اشتگاں، تئی حکم بیتہ، من ہمیدا دے اشتگاں، عند بیتک المحرم، تئی ہما شان والائیں، تئی ہما بزرگی والائیں لوگ گورا من وتی چک اشتگاں، یعنی بیت اللہ گورا اشتگاں۔ ہما ٹیما بیت اللہ تعمیر بیتی یا نیا، پیشی کہنیں قدیمی تعمیر بیت اللہ ءِ ہما ڈھانچہ آفاں بڑتو گار کتگ۔ پدا گڑا ابراہیم علیہ السلام ءَ ہما پیشی ہند چکا کعبہ ءَ دے دوبارہ ٹاہینتہ۔ ابراہیم علیہ السلام آ کہ وتی چک اشتگنت، نئے اودا کعبہ پدرا، نئے اودا انسانے پدرا، نئے اودا سہدارے پدرا، کاشے نیست۔ گڑا پدا آف زمزم درکتہ، ہمشی ء مستقل مزائیں واقعہ ء۔ اے تہ پدا گڑا ابراہیم علیہ السلام دعا چو قبول بیتہ، گڑا اللہ تعالی ہمے ہند آباد کتہ، ہمے ہندا اللہ تعالی آف پیدا کتہ۔ تو اے بیتہ سیمی مزائیں مزائیں امتحان ابراہیم علیہ السلام ء کہ وتی بوجلائیں چکا گوں وتی لوگی ء پجیا ہشکیں تاہافیں غیر آبادیں ہندے ء بر بلی۔ تہ اے امتحانا کس دے پاس بیت نہ بی۔ اے واقعی ہمے قابل امتحان ء ابراہیم علیہ السلام آزمائشے کہ اشی ء ذکر قیامت آ دہ تاریخانی اندرا و مردمانی معاشرہ اندرا جزان رو۔ اے بیت سیمی امتحان۔ تہ چارمی امتحان باروا سورت الصافات اندرا آتکئی ہیں کہ ابراہیم علیہ السلام آنی کہ وتی چک ہمودا بڑتو اشتہ وتی لوگی دے پدا زمزم آف درکتہ علاقہ آباد بیتہ۔ گڑا ابراہیم علیہ السلام آتکہ کہ وتی چک گنداں، وتی لوگی گنداں، گڑا ہمودا آتکو نشتہ، گڑا وتی بچا گوں پجیا، اسماعیل علیہ السلام آ گوں پجیا نشتہ، گڑا اسماعیل علیہ السلام مزن دے بیتہ۔ کسے تفسیراں لکھتہ کہ 12 سالی بیتہ۔ بہرحال بچ آتکو مزن بیتہ۔ اللہ تعالی گوشنگے کہ فلما بلغ معه السعي، چونکہ ابراہیم علیہ السلام پجیا کار کنگ کچا بیتہ، گڈ ہمے وقتا ناگمانی اللہ تعالی یک حکم آتکہ کہ اسماعیل علیہ السلام، ابراہیم علیہ السلام بچ، ہما بچ کہ پیشا اللہ حکم گوں بڑتو برے آشتی۔ نی اگد اللہ حکم بیگا کہ ہمشیا حلال کن، ہمے بچا وثیا ذبح کن، ہمے بچا وثیا کارچا بھائن و کشی۔ فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام۔ تو ابراہیم علیہ السلام آیا رشے وثی بچا را اسماعیل علیہ السلام آرا گوشتا، اے مئی بچ، من واو لافا گندگاں، أني أذبحك، من واو لافا گندگاں کہ منا حکم بیگئے کہ وثی بچا حلال کن، وثی بچا کش، وثی بچا ذبح کن۔ فانظر ماذا ترى، نی گڑا اے باروا تئی چے صلاح ہیں؟ منا تہ ہمے حکم بیگئے کہ ترا کشاں، تہ حالا دے کہ نی گڑا من چون کناں؟ تہ قال يا أبت افعل ما تؤمر۔ گوشتی، اے مئی ابا، ہمارگیں حکمے کہ ترا اللہ وٹا بیگئے، ہما حکما پورا کن۔ تہ پدار دے شاباشیں، او بچار دے شاباشیں، دوئینارا۔ ستجدني إن شاء الله من الصابرين۔ اے مئی ابا، تہ گندے کہ من صبر کناں ہمے ٹوک چکا، من وثی کشگا دے راضی بیاں، من کوئی بے صبری دے نہ کناں۔ اے مئی ابا، منا کش اگر اللہ حکم بیگئے تہ من قربان بیگ واسطہ پہ تیاراں۔ اللہ ناما پہ، اللہ حکما پہ من بالکل قربان بیاں۔ ابراہیم علیہ السلام دے بچا اللہ حکم وجہ آژ قربان کنگئے۔ ابراہیم علیہ السلام بچ دے اللہ حکم وجہ آژ وثی ساہا قربان کنگئے۔ تہ اے ہمکریں عظیم امتحانے ء کہ اشیا تہ ممکن نہ کہ کوئی مردمے پورا کت کنت۔ تہ ابراہیم علیہ السلام آ وثی اے وعدہ دے پورا کت، بچ دے بڑتو ہمدا کشگا پہ منا ما داشتئی، گڑا اللہ تعالی طرفا ژ گرانڈے فدیہ ما آتکو، اللہ تعالی اسماعیل علیہ السلام الگا حکم کدا کہ تو وثی وعدہ پورا کدا کہ تہ بچ دست دا دے، تہ پورا تیاری دے کدا کہ ما ذبح کنانی، نی ما پو بیتگاں کہ تو وثی وعدہ دے پورا کدا، نی من ترا معاف کدا، نی بچ ہندا اے گرانڈا ذبح کن۔ تو اے امتحانا دے ابراہیم علیہ السلام پورا بیتہ۔ تو ہمے وجہ اللہ تعالی فرمائتہ، وإبراهيم الذي وفى، یاد کنے ہما ابراہیم آ کہ آہیا وفاداری کدا، آہیا سچائی کدا۔ تو ابراہیم علیہ السلام ہما شخصیت ہیں کہ آہی امتحان ہمکر باز بیتگاں، ہمکر سختیں امتحان بیتگاں کہ حدا ژ دیما پر ہما کل امتحانا ابراہیم علیہ السلام پاس بیتہ۔ اشی مطلب اے بیگئے کہ اے دوئیں روایتانی، اے دوئیں ٹوکانی، اے دوئیں تحقیقانی تطبیق و مطابقت ہمیشیں کہ اے دوئیں بیتگاں۔ آ امتحان دے بیتگاں، اے دے بیتگاں۔ آ امتحانا ہمرگا سمجھ کہ کسائیں امتحانا ہمے دھیں، باقی اے چیاریں باز سختیں امتحانا، اے چیاریں نا ژ علاوہ ابراہیم علیہ السلام ءِ دومی دے مزائیں مزائیں امتحان بیتگاں کہ ہما کلانی ذکر ممکن نہ۔ تہ ابراہیم علیہ السلام ءِ ہمے رنگا امتحان بیتا و ابراہیم علیہ السلام ہمے امتحانانی اندرا پاس بیتا۔ تو اے سلسلہ شا گوشتگ کہ ہمے بیان کنگی۔ تو بہرحال ما کوشش کتا کہ کمیں مختصریں بیانے کناں۔ تو اللہ تعالی قبول فرمائنی و توفیق عطا فرمائنی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔